السلام عليڪم ناظرين مان آهيان عبدالمومن جنون توهان کي خبر ڏيون ٿا ته قاضي احمد جي هائير سيڪنڊري اسڪول ۾ احساس ڪفالت سينٽر سروي پروگرام ۽ احساس ڪفالت پروگرام جو سينٽر قائم ڪرڻ خلاف اسڪول انتظاميا پاران استاد جان محمد ڪلياڙ استاد حاجي خان جتوئي استاد ارشاد ڀلر قربان مهر احمد انڙ ۽ ٻين جي اڳواڻي ۾ هائير سيڪنڊري اسڪول کان پريس ڪلب قاضي احمد تائين ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪندي انهن جو چوڻ هو ته احساس ڪفالت پروگرام سروي سينٽر قائم ڪرڻ سان اسڪول جي تعليم متاثر ٿي رهي آهي، اسڪول ۾ انيڪ مسئلا ٿي ويا آهن، سينٽر تي باٿ رومن جي ڪو به بندوبست ٿيل نه آهي، جنهن ڪري پهتل هزارين عورتون اسڪول جي ڪمپائونڊ اندر ئي پنهنجي حاجت پوري ڪن ٿيون، جنهن سبب اسڪول ۾ پڙهندڙ 4000 کان مٿي شاگردن توڙي استادن کي بدبودار ماحول ۾ تعليمي سرگرميون جاري رکڻيون پون ٿيون. استادن ۽ شاگردن احساس ڪفالت پروگرام جي چيئرمين ۽ ٻين اعليٰ اختيارين کي اپيل ڪندي چيو ته سينٽر ڪنهن ٻئي هنڌ مقرر ڪري هزارين شاگردن جي تعليم بچائي وڃي. هن جو وڌيڪ چوڻ هو ته سينٽر شفٽ نه ڪيو ويو ته اسان اسڪول کي بند ڪري سخت احتجاج ڪنداسين ۽ عدالت سڳوري ۾ پٽيشن داخل ڪنداسين. هزارن جي تعداد ۾ مايون آيون آهن توهان کي خبر آهي هڪ باٿ روم آهي ان باٿ روم تي انهن ماين رش ڪري ڇڏي آهي ان کان علاوه اهي مايون اسڪول جي پويان ائين ويهي ٿيون رهن جيئن ٻهراڙي ۾ ويچاريون مايون بي عقل آهن انهن جي اوگهڙ نظر ٿي اچي اسان چئي چئي بيٺا آهيون اسان پنهنجي ڊي او کي ڊائريڪٽر کي اسان جي پرنسپل لکيو آهي انهن کي چيو آهي ڊي سي کي چيو آهي ايس سي کي چيو آهي پر اهي چون ٿا ته ضد آهن ته اسان اهو ئي سينٽر اتي ئي هلائينداسين ان جو D C A C ۽ D G NADRA آهي انهن کي اهو سينٽر ختم ڪرڻ گهرجي توهان کي خبر هوندي ڏيڍ سو اسڪول بند ٿيا آهن بند پيل اسڪولن ۾ اهو سينٽر ڇو نٿا هلائن ان کان علاوه مارڪيٽ ڪميٽي چار ايڪڙن تي آهي قاضي جي ڀرسان آهي اهو خالي پيو آهي ٿاڻي جي پٺيان ڇهه ايڪڙ ٻني پئي آهي اهو خالي پيو آهي ايريگيشن جو علائقو پيو آهي اتي پنج ايڪڙ ٻني آهي اهو خالي پيو آهي ايس سي آفيس 11 ايڪڙن تي آهي اتي ٻه ايڪڙ ٻني ميدان خالي پيو آهي پر هي تعليم دشمن D C Amir Panhwar A C Zeeshan اهي اسڪول کي تباهه ڪرڻ ٿا چاهين ته جيئن بليم ڏين ته استاد پڙهائين ڪونه ٿا ڪا به سهولت ڪونهي اسان انتظاميا کي چئون ٿا يا اسڪول کي تالا هڻو يا اهو رجسٽريشن سينٽر هلايو ٻي صورت ۾ هتي تعليم تباهه ويندي. توهان جي پنهنجي اسٽاف جهونا موري تي هر قسم جو A C, D C, solar system باري دستياب آهي. پروپرائيٽر ارشد علي رند.